به اخلاقیا اسپ و دجمناتیا سنخواریا چپین ترک و کردن کمالیست لهمبری بارزانی رسنیا بارزانی او پدکه هجی خوا شویل چپین ترکان روینا و حرام دکه یالچین کوچک کسایتی حلی پیش بو کو به اشکره دیار کرد رسانه بارزانی خطرناکه او بانگ لکردن دولتا ترکیر کو به حفره لدیجی بارزانی شر بکن که بو کینا لهمبر بارزانی لیالچین کوچک بویا پارانویا د برنامه تیویا بناو روژا سهو دو کو د سال 2009 بشتر کری بو دگوت لدیجی من کمپانیای که بارزانی به کمپانیای دمشینه لی به احتمال که مازن ربازا سیاسی بارزانی و دمه هایا کسی که بناو یالچین کوچیکی تونه بو خویای کو او پارانویا آنتی بارزانی سیا یالچین کوچیک ایدی در بازی اسپی بویه اسپی جی با همان پارانویا دنالاو دبیجه بارزانی ایریشی مدکه آژانسا نوچه اسپی اتها یه نوچه یک بلاف کرو گود پده که ایریشی آواهی اسپی کریه لگوری و نوچه کسک چویه اسپا آمده و لسر دری اوفیسه بجی براتیا کردان نویساندیه اسپا دروجما بجی براتیا کردان جبو خوکی ایریش نرخان او راست بیجه براتی و یکیتیا کردان داویا همی در دورو دوولونگن کمالیستانه براستی هکه ام راستیه و بیجن قد برناکه و کو ام لسر رخصنوکه که وکی اسپی پر بچوک با آخبن او نه هجای شروع بینجی لی وقت بیجن پیشوک بچوکه لی مروم نخواش دیگه صدام کو ام برسوا به چروکی و نوچه به اخلاقیه اسپی دادن تنه اشکره کرنا ذهنیتا لپش ور رخصنوکیه اسپی پارتیه که کل سال 2010 ده هاتیه دامزراندن درباره ویدا تو بگه راست تونه تشتی کو ام دزانن او ناسنامه اخوا وکی مارکسیست و لنینیست بیناسه دیگه پارتیه که خوشی نشکا و خلقی گر هم کم بکن یک دنگه واجل تونه لی هاتیه و لسر سری کردا بجی بویه هلبت ام دکارن ببیجن کو اسپ چاوا پارتیه که نپانیه سروکه و فیگن یکسک دا جکسه که نپانی و تاریه تو جاری سیاست دا جه نگرتیه نه ناوه و نه جی دنگه و کسی نبیستیه جی نشکا و جی امرالیه یعنی جی عبدالله اوجالان جی با حفظروکاتی هاته به هاتی ارکتار کرنو او دانی نستر سری کردان جی باجار روانه در رضا یکیم دا بو پارلمنتر ترکیه تو جاری نکتیه ناف تکوشینا کردان تو وصفی و تنیه بی و کردی نزانه لی هاتو بو پارلمنتر لباجار هری مازن کردستانی به پاراشوتا امرالی هات سر کرسی کا سیاستی به هاتنا خورا دست به بیریزی کرنا لنرخم کردان کرد سروک بازانی روژا دهی 12 سال 2012 لانکاری لگر شان دا هاده پیچی بیاو دوی هفدیتینه دا راگهان کو شر خردکان زرار ده کردان ویگن یکسک دا جی سروک بازانی را گو تنه او کارین می نافوینه برزگریکا گل به دولت راتنه برزگریک آکپه و قصریه حتی آکپه ایصفا بکه امی لکولان برخودان آخوا بدومینن او برزگریک مسئله که نافخویی یا گل ترکیه ام دستوردان و یا جدر و قبول ناکن تشتا اساسی یا کود بن و برسوا به اخلاقیا ویگن یکسک دا هایی او قررتیا نتویا سردست ایرو گوتنا اسپی یا اولیگارشیا بارزانی بر همان درونیا سروریا داگر کریه هر دوجی براستی روح دولت سردست کمالیست آتک تمثیل دکن لدیجی یک اولیگارشیا کمالیست درشما ناقیرن دما کو پکه که گوت کو هفته گریلا به کیمیاباران جیانا خوش دست دانه اندام این اسپی لی ازمیر به درجما بمره پدکه دزرین لسر دیوانان سلوگالین لدیجی بارزانی دنویساندن لیین کود جوانین کود قتل دکرن دولتا ترکا وان بخوابو کمالیزم به 10,000 کرد قتل کردن. لی روزه که جی چه بین ترکان اسبی تو دران ننویسان بمره کمالیزم یانشی بمره ترکیه. پارتیان وکی اسپی جنش کابده کهون سر دیکا سیاست به رنگ و بیدنگ همیشه ناسنامه تارینه. ایرو رخصنوکین وکی اسپی جی دخوازن حیاری بدن کردان. اسپی براستی بشک جی ملکاپیه. اشکره کم ملکاپه پشتی سال 1908 چاوال عالی دولت و خاد بکارانین. ین کو حوالین خو دکرتیگه دا به ساخی دشوتاندن او رخصنه بو. دولت بزانبون چند جوان پاک دجواکا ترکیه کاشی ناوا ویر رخصنه کرنو او شناو بدن. به تایبتیجی کردن لدرسی مملاتیه بزانبون تبی ویر رخصنه کرنو بش راحتن تصفیه کرن. ارکا داویا تغییر را بناو اسپیجی زلاله. دولت ترک کمالیست اسلامی آوا کرن.
Kemalistên liberal, Kemalistên çap ava kirin. Dewleta Tirk jî demekî dirêje dixwaze Kurdên Kemalîst biafirîne. Dewlet serê Abdullah Öcalan ji bo afirandina Kurdên Kemalîst projeyekê mezin hate çêkirin. Ev proje gav bi gav tê pêkanîn. Dema ku li qehwexanê lîstikan dilîzin hinek temaşevan hene. Ji wan re beleşî tê gotin. Alîgir lîstikê dişêlin. Ji lîstikvan bêtir diqêrin. Lê taybetmendiyekî wan heye ew beleşî ne. SPO û pêvekên wê di projeya afirandina Kurdên Kemalîst da xwedî rolek wiha ne. Ew ne lîstikvanê sereke ne. PKK û dewleta Tirk dilîzin. Lê tenê Kurd dimirin. SP jî di lîstika dewlet û PKK da bi kulavê çap hatiye erkdarkirin. Ku tenê duruşmên dijî Barzanî diqîre. Her çend Abdullah Öcalan figen yüksek ra kiribe seroka wê rêxistinê jî lêbelê figen bi rastî pêşniyara hevbeşa dewletê û Öcalan e. SPP berdevkê Öcalan û dewleta Tirkiye di babetê dijberiya rêbaza Barzanî û Herêma Kurdistanê da. Ew wekî kurmê xwînmêj dixwazin rihê kurdewarî di nava Kurdan da qut bikin. Lê dilliyabin û paraşûta İmranî li asîmanê başûrê Kurdistanê venabe.